السلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته كل وعن إذا كيم بكل حيس له داود يا المل بندق داون إنسان كسر بعد برامج كني فن كي سوغانتا وعلى با وقت هذا نقلنا دوج برتين أنا ستة صعود داوتان تي في الشبر له وحن إذا كجي معنا يا حرون تي تي في جو كل هي مقالة عاصمة دي مقدشو برامج كنا فن كي سوغانتا إن فنانين لورا كرجديسن أولي بكل قن جده مقالة عاصمة دي مقدشو يا إن قلا قب قاتا إن تي في جنا وات كداوتان إن برامج كوا حا يومر إن سلام مركان أي جلقة بقادنا يا تضبط كان إن فنان أدود أير رونهانتي هسيه سنة دتقوي أدوج عليهن وأنا فنان ك وحسين أحمد علي إن عشقي فنان كسي برامج كأي جلقة بقادنا يا أنتو برامج كنا هو ذا كبحيوه أنا فاضم عبد القادر حسن هاي يدين صصاري وهل كان إذا كلا سعودين يا أسيجنا مرتي وجوه هاي een runtii wacdar wana kala qabsan doona halkan marka laga soo tago heesiisa la xawan u jeedo heesi jacayl aan u soo socdo oo heesi jacayl uu soo wado Xuseen laakiin kullay halkii iyo daadiskiina waa kaga taaganahay aad u sareer daadiseena asaan u sheegiyo Xuseen welcome TV ga shabeel ku soo dhawow gar ahaan barnaamijkii sifankii suugaanta een ugu horeen waan dhawahay een waxaan aad u salaamayaa dhammaan daawadayaasha sharafta leh ee ku nool dunida caalamka ee daawanaayo shabeel TV iyo dhammaan aadiyada anagoo sidoo kale ku salaamaynaa waxaan ku leenahay soo dhawow TV ga Shabeelle barnaamijkiisa fanka aad aan ugu faraxsanahay todobaadkan adigu aad marti noogu tahay nagala qayb qaadanayso maadaama fanaaniinta da'da yar ee caasimadda ku dhaqan Muqdisho aad ka mid tahay een marka hore bal intaanan heesahaagii aan iswareysan su'aalo aan galin Xuseen waa kuma dadku isweydiinayaan een cishqi waana neestaada wax badan ka weydiin doonaa bal waxaan rabnaa Xuseen intaan barnaamijkeena gudagalay inaan marka hore dadka isbarto magacaaga saddexan halkaad ku dhalatay fanka halkeed ka soo gashay bal marka hore marxaladahaaga nooga sheegay runaantii een aniga waxaan ku dhashay magaalada Jowhar ee gobolka Shabeelaha Dhexe laakiin waxaan kasoo jeedaa gobolada Dhexe een sanadkan dhashay waxa weeyaan 1994 isma yareynaayo umriga ilaa gaarsiiyo wuu qanacsanaan ku faraxsanahay waxaan kusoo barbaaray waxaan kusoo bartay caasimada dalka Soomaaliya ee Muqdisho waxaan kusoo qaatay dugsi hoose dugsi dhexe dugsi sare intaba ilaa hadda aan ku jiro heer jaamacadeed fanka waxaan bilaabay horaantii sanadii 2017 waxaana markii hore u dhiirigeliyay bareen go'aasha caashaqo markaas hayay oo qisa dab aan ka sameeyay heest amaal oo hadda aan barnaamijka uga qayb qaadan doono laakiin markii aan soo bandhigay go'ashadeedii oo heestii aan soo qaaday intaas kaligiina kulkii qorshayga ahaa laakiin asxaabkiidu waxay dhaheen goofa waa dibaho laaban haatan waa ku bilaabtay waa tahay asafnaan fanaaniintii iyo sasas kusoo dhex mushaxday meesha qasadaad ka bilaabatay waa tahay Xuseen fanku aad maad u jecleed runaanti aad aan jecelahay dhigaysa jiray waliba heesii hore waxaan taageer buuxda u ahaa alaab naxariistay maxaa sidoo kale tubac heesis ligama mar jirin aad aad u xiiseyn jirtay waa tahay dadku hadal kuma daalineyno heesahaaga quruxda badan aan rabnaa inaan usoo bandhigno balse intaanan heesaheena gudagalin intaanan su'aalaha kale kuu gudagalin waxaa tiri fanaankaas aan aad u jecelahay bal marka hore aan rabaa bal codkaaga iyo fanaanka mid ka mid ah heesiisii madaadisaad ka jecleed ma jecelaad tubac ka jecleed dhankeed dhegaysan jirtay wallaahi horta inkastoo daalisna jiro heesi jecelna jiraan dadani daalisk aad isugu fiicnay haye waxaan aad ugu jira heesiisa ka mid yihiin heesa jecelka haye sida hal iyo labo maxaa ka xasuustaa noo soo qabanay adduunyada nindo fiyo ninkii degan dhulkii hooyo adduunyada nindo fiyo ninkii degan dhulkii hooyo nin dheergiyo dhidhowr qaday aandeef runtii markaan heesiska luqeyna aad ba u qiirooda alla ilahay runtii waxaad ka soo qabatay hees anigu qudheeda xitaa anigu iskuma ficinaysaa qaraabiga laakiin heesaas aan jeclahay heesaasaad ka soo qabatay waa tahay intaana sheekooyin kala noo dhiman su'aalo ay noo dhiman waxyaabo badan halkan yaal wax ka weydiin doono laakiin maxaa inoo soo qabanay fakta horeba maxaan daawadayaasha anagaba aan kula nasanaa kula damaashaadna wallahi daawadayaasha maadaama aan maan soo farfaristay waxaan jeclahay waxa update kaana soo hormariyo heesteedii ugu dambeysay ee aan soo qaaday oo toykis iidana ma jirtaba inaan kala qayb qaato barnaamijka ifraax heestaas aad soo qabanay heesta kugu horeysa waa
بل قدال دن باقصة دا دي وحي تاكاوي دين دونا بل سداو ديال مركو هورا انتانان هادل كي دي كود دالين وايد اللي فاضو موكو عاجيسينا سؤالي هيدا بدن وحرمنا انان مشاكل كالدقنو نسلح قلينو عاسو قبانا ياميد كميدي هيسي سي كالما سوغان دو حسين عشق اي قيب كيهين هيسي ستي اسين افراح اي دافور برامش كنو جان تبال صولوحا كيدو اسكو صولاوانينا Sudio, nunca mudo que ela.
hanti adan kugu dadabaya intadi ka qadan dhal dhal ka gadigaya damanti adan kugu dadabaya intadi ka qadan dhal dhal ka gadigaya demanta jalaye inande fadagna Udame ya yawushe Adhan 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 kadur sugaya Adhan adhan Ifrah kadur sugaya Demantan jalaye Inande fwadagna Udame ya yawushe Adhan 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 kadur sugaya Adhan adhan Ifrah kadur sugaya Allah ilahe hesi gade adan adan ifrah ka dhur sugaya talo ifrah da laga dhur sugaya ma la helay masuul waa baadi goobtii aan qisada ma kulli ilay ma sheekeen haye barsaani dareenkeedii waa turjumaya haye erada xasimay aan ba saaxiibkay oo lugaa nur liban waxaan ku xaqfaray raasti ustaadka weyn garte asad dare aan ka adoo salaamayo haye muusigaan waxa ku laray ustaad subhaan waa tahay qisadu ma adee misicid kale cid kale kulli ama ka weydiinay in asaga ku dhacday yine qofka loo tarjumaa codka laasiga waxa tiri waa adiga dareen gudbihii ahayd waa tahay in mis dhahday xilli aad u baahnaayd fanka soo gashay walaahi isma dhahay waxa soo dhahday waa soo raxsan isma dhahay kulli waa waqti oo fid ah marka maxay tahay in aan fanka ku sii jirtid waliga oo in aad fanaaniinta hor meesha ka gaaray in aad ka gaarto mise waxaad rataa kaliya in aad iska wadwado marka aan loo jeedo fanka soo xagalay aad baan jeclaaday haye waxaan rajaynayaa inaan ka dhaxbixino ku dhaxdabaasho mise aan gaaro heer fanaan u gaarayka ugu sarreeya ma dhahayo heerkii u gaaray hebel laakiin waxaan jeclahay heerka ugu sarreeya inaan gaaro fanaaniintu marka qofka heesaagu yahay waxyaabo badan ee fanka markay soo galayaan ka dhaxlaan inay lacag ka sameeyaan inay caan ku noqdaan kabaad jeceshaadi wallaahi ani raaxo u yahay lacag ma fiiri caanima ma fiiri wax entertainment u yahay waa tahay markii si la dhaho fanaanimadoo kale fanaaniintii hore tubac marka laga soo tago jeegtay si sanad jecesha yaa kaloo kaga deysan jirtay walaa wax kale aad u dhegeystaa fanaaniinta marag aad ma dhegeysto laakiin dumar kalo dumarka xaggooda hay farxifiska fanaaniinta ma dhegeystaa farxifiska ma dhegeystaa waa tahay seeda wadnaha dheg leeyo ama seesooyin kale walaa heesa mid tuuran maal hanba dhammaantood waa jecla sidaa aad u jecesha waa tahay markii lagu dhaho qofka adduunka markuu ku nool yahay waxuu jeclaadaa dunida maxaad ugu jeceshaa wallaahi dunida waxaan ugu jeclahay inaan nolol xornimo ku noolaado haye no problem haye sidaa waa tahay su-aalaan rabaa inaan ku weydiiyo hanay iga gambanin maadaama heesahaaga ya heesahaaga hadda kulligood markaa fiiriyey heese qaar aan soo wadno kulli jecel bay ka turjumayaan ragu waxaan arki jiray badankooda iyagoo daadis iyo wax lamid a sameynaya heesaha daadiska ma dagaal baad kula jirtaa wallaahi daadis adi meesha maadaba dagaal ana dagaal inaan kasoo horjeeda namada gola haddii adi markaaga in lagugu daadiya ka waran soo ma imaanaysa inaad hees daadis qaado imaanaysa anigi in lagu daadiya in wax ku daadiya in lagu daadiya ka jeclaa horta adiga weligaa wax ma jeclaatay dabcan haye malgambanaa taas inta gabare adi kugu daadisay iyo inta adi ku daadisay keebaa badan ana xasla intii gudaha saabada sababta lagugu daadiyay mar walba isweydiisaa maxaa islaada xusin waa gabar walba markaad aragto markaad ka hesho ayadaysa kaa helin ay kugu daadiso dib maisku su-aashaa sababta xuseen lagugu daadiyay qoftaan maxay kugu aragta migaa mistir horta mid isma dhahayo leda jirto oo lagugu daadinaya lakin wax walba waxaa waay
أني أور كويدي كنت على قرصة ما هاي لكن دي يوم ليس دهنا هاي بلي هرتو رير ميالات مايا لكن هو كوري جلادة ورجينا يا إسلا هذا هاي مستقبلك دمر كوي كرة جد السين شطفر إلى هاي مس بالموت أديت يا إسلا هذا مستقبلك ولا بد أجين ولا شيء أبد قو منها متين ما مايا يعني ها قف دمر سدام معنا طبيعة والله يا كستو معنا بغنا الهيلي نقف دمستر هي او شروطه بحكره هي انا حاله بقولكي بلحن نقف كي شروطه سو بحي قال كره حسين انت هدو هدي لا لابي كلو لوغه هله نقف كجعش هدو ساسا كو سيكت كور والله اني بلا لا ما قالو حواي نفتي الى اداف يا قنا اه اوكي وحي ماشي اذا حواي كنت هل وين ادان جيست وا ميدان جيست وا وات هي ان ما ان وحي برامج كا حسه لواد انه سو قبنيسو ومقبول ما كل هرناني هذا سؤالين وينو أنا مرة ومرة كلا يزوج قال هاي سحرة بسنين أبناك كينو أدي أدي أنا أسخرني بقى هاي هاي ويا هاي ساعة البتينو سوق قبل إيه نحاسو قبلها مرة بابليت كان كوس عدونا هاي سكلو حجرتا تولمون أو كمدة هي سي هي سحب وجعل هاي استوي سي لما تسوي وجعل هاي بحاء إريدة كفر إريستي أبوان صاحب كيا كم إذا أبانين تسانديه ضمبع معنا إحنا قليل لا يا هاي أريحك ملص صار عايو أبان محمد مستاني وأنا كان أدعو السلام عايو أريد الحق السجى سمي ميزي كانوا حاتمي أستاذ كوين سبحانه سبحانه قو فريرست أجل فتهاي أستاذ تلموا إذا واجعل واجعل ما له دارس هلك مو فر أنا حسنا إنه فوق ودارس دونا هاي وحاول هاي نعود دغلا كل جيران أمرك أبها جعل كاب عادي ونقطة لين عشق ما دام الغلا هاي ما يبيك جعل كأولي هاي أبهم جر أبها مر بس وفاد رفلو ما دام رم بودي هاي لا برسر أيوة وات هاي هستي سيلبات إتولمان يقول بحسين عشق وحبذنا ويدو هرسي نقول صدمة شعر أيضنا
صوت توسه شقيق انت جاي تاريخ دقلي ودان تبيون وصوت توسه شقيق انت جاي تاريخ دقلي ومعناكو ما ترمين وما ترمين ومعناكو ما ترمين وتيرا دقي ومعناكو ما ترمين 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 ومعناكو ما ترمين وتيرا دقي دان تبيون وصوت توسه عشقي انت جاي تاريخ دقلي ودان تبيون وصوت توسه عشقي انت جاي تاريخ دقلي ومعناكو ما ترمين وما ترمين ومعناكو ما ترمين وتيرا دقي ومعناكو ما ترمين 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 ومعناكو ما ترمين وتيرا دقي وانكو تامايو وانو تهي تصالي هبلها تلما وانت بي وانكو تاميو وانو تهي تصالي هبلها تلما وانت بي لا تيري عاشقا ويقوتي حيي طالو اسمي حبقا وتاقمي إلا تيري عاشقا ويقوتي حيي طالو اسمي حبقا وتاقمي الله يله فنان عده لازم لا يقدح جعلك تلاشان لا تهاي سدا هيست تلمون والهيست عن قصة ذا يودنا وحنا قطعوا والله هي أنا يا أنت هيست عن قاضي هل اسمه بيوق سيدا هي هيست الموع ومال هي لكن هيست الموع عن قاضي ما دام سدا أنا قصة ذي نقول عليه أكلت أي أن جعل أنا بالشيء اللي بندقه أنا هو خادت سلام هيست تلمون أكلت أدب ونقيرون أي هيست هذا كل صعب سنو قاضة أمال أمال كان قاضي وحاول حالا يا بقى بكره جوي واقف جدا مركز جوا حسوس الحين قال يا رجوي جعل قاسم جعل أكون جولة ستة بس يا حسين أبغى أقول جدا ذي جت على لقاك دايس كم يجي حنونك جعلكم مربوك وصامرة وحواي هي دي بعتبر بدنا حاجة ما يصير وحواي وندي وحواي هي كعندك رفض دهنا حواي جعل قاس هيرا مذا أذي بنيك توه همرة حواي مرة بعد دي أنا قد قف جوليستو هي واحد أنا ميالس جولدرد وأنا برتها هي سير جوليست ركوا حتى رقني ذو أمر أنا إلا يقنينه وأمر كي أنا وارس هي لكن حاول أسكت كسنينا لأنه حتى جعل كل صدر برأي وما أتكي سكرت الدابسك هادي هي وتحي إن حسين إن لغوسي وح لغوسي حقوق ما بدنا نجعشة والله أدي داش يا قرط وأدي تربى أنت هي بحسي سن إنه وجع على أرض وح إيه وحلا سيء نبوا جعلها هي لكن والله ما حسوس كرو كده ده وثيرنا يا برنامج كده ما نايا هل إلى ولا حتى هل لو سما وحاندي لها إن سيو شرف شرف النوسيس هي سيدا وتحي إن فنانين تمر كهي سيار إن عقب ضب بدن على جيابا إن ركول من مركا قار إن أديبو فنك كو مركا سو جلسة عقب ضم حالة قلنا تقولنا عيا والله هرت عقبتها هو وين حكيم ذا مركارتنا فانك صبرت وحتى قفاين لهن تيم سيجن كريسة انت ابن كشا ان هذا اريد ابنك اوكسي يقول الحمين هاي دي بعدين كاسا معناها لكن انت صحيح قد بل هاي صحيح اد انا يخلي لها يكربسي مركا عقبت تسليم وركن بقى وأتها مركي وحيابها الله فضلنا يقف إنه فنان نقدر لكم على يابا سماريد وإسريح ريح بديين أنت بدل مركو إنه فنان نقدر الربا لما متبالغ لها وقت حاضر كان للجوجو إما إن لعبتي سوق هور مرة إما حق قرب إن لسيو كان لا بد أسمت كده إيش مركو لقى الصوت أبو قرب صاحب تنمو ما واحد لجوجو ريح يجرت والله لا بد أبو كسعودي يعني قرب صاحب تنمو كسعودي جيف كينو كسعودي حوا إلا مورا ما برب هاي وأتها أنت بدل مركا هسه مركا قادي سيدو كان غورميد حفديسا غورميل لوو ديبا سي اديغ موزيشن كا اسكو فاتا دد بدن او تريدنا دا قاران كيني كرينا جرت قابكي كوغو سالارت
وحوا وحلا برتق وحنا وح وح من نقف في دبي بقية رنانتي أنا وحوا وحده هست طالمون هذا عن هذا ابن مستان اسمي السلام عليكم إيش صدري أنا حفيدي هاي كده صوتي إسلامي كني على كل شيء حوا قف وح وقف ضدنا حارك سان هستي لا بسبوع استح سبوع كده وريجا يعني بركة إن قصته معناه وحلي معناه سي أقرب بنا ذا إن وقت السي أقرب بنا ذا هذا هاد سيد الدبي معناه الدبي عن أولاد هنا حدسه وين اسمه صح مكان الدبيعي ولا هنا معنا إفضت هنا هدي هو هاتهاي مشيش كني بعدكم قبلنا هاي أسدي هاي واتهاي ولي ذلك الدبي دي اسمه هذا نو أجوجا حمرة كدرتا إلا جوجا كدرتا حمرة جوجا أم قدوشين يقدر ما شاء الله جعل ما تام سيدتك من أنا أوها قلت هذا أنا حق أمس أنا بدأ من وقتي كتو كان إيمانا هاي هاي قفل بلقى يا بينو إيمانا لكن مر أم جعشة أنا تلعب أم قادر أسبوع تام كم غناكر هاي لكن مروان يس تورتنا بعد السما والله هرتو ضد حاجر او بوفس معناها حتى لعت وبي هي هذا انين لا فكر سن انا وحا الىها معناها انه اي مرين هذا انا حوا الى اي مرين بعد المقدس هذا ده ال كويس ده هذا قبل بقى هي عادي وات هاي ان واخبر شدا هير انت لي قاعد والله هو ده هرتي ما عليه انت ولا هي هذا كل جرت الا انت كو خبرت من المقدس هذا كو بلاوده ما بنانده خبر اني أني وغيره مقتشي معهم. هاي. إذا خبرتي وسوي برباري. فسوف تأكله مقتشي من أنا ملك علم وقرناء يدام كويستا. هو أتا. فما قاله فهم هو. هاي. ضد تمر كي وخبرنا يعني دبنا إسكبر أن أيكو صعدا. دبنا جهد يجليا. هذا ضد كيتا. والله. برنامج شو بعمو أكو جرو فنا هذا أم خبرش هذا أنت بجهد يجليا. أنت بجهد يجليا. كده بحرنا جالا. دنيا. هذه لغة كبار المركز دوح برينيس دا مقلن جبنيس دا كهالين أدو كتشنا يمقلن هذه لغة ما حدر انتا اوه سيامنا مركز اتحانات كهالي ما هور مركز لك لقل والله يقول دلار وانعبها دا دو مكتو هورا ادي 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 يكستو قف البوحو يالغي يهي ادي مر بوحاج على قف معنا مرسر قارنا نقض انها نقض واتا هاي برامش كيني فانكي سوغانتا تيفيغا شبه لا يدولي داوذي الداوانيسان حروتا تيفيغا كله يهي مغالادا عاسمة دي مقدشو ايو برامش كيدا كاقي مانا ياو حا مركاس مرتيوغا او هرتي نفرية دو جيدان حسين ان احمد علي ان عشقي فنان ادو دا اي رنتي حاجة جعالك اي عشقي غنما داما ان نانيستو بي عشقي تا جعالكو نا كمرمين وجيجي سنة دو جيدان ان ابي جعالك وي هايو اد جعالك مركاسي وحترامو ان هيسو قروح بدنو هالكان كسو بندقاي كلامان عن هيسيسا هيسا كلا اينوسو سعدا مركان قورتم حاينوسو قبناي والله هيستي هيسا هي هيستي انو ساب سنيب محتاج واتي واتهي دحان معنا دحان حاسه ترجمي ترجمه سواها هكذا نفتيك ترجمي دوله نفتنا كترجمي دوله ما دام ضد وحل اي كوسو ديبان الحمبارتود او قد بيسوي حتى مركان انا اسكو هلي سدب حسين مركي سان قبانينا وحلي هي مركان مال هيستي قاضي يا فاطمه حسين كي مي هي واك غديسن هي يا دني كلا بل عنق هذيل كهدو سو حي انا ما قبان دونا هيستي سي امال عدكي سي بحسن اسي نقصدا كسعتا نلا داودا Marhelo, ayu mar labad ittegay manki qalbigu hanti ana madaya ishqigu inu adniga marhelo ayu mar labad ittegay manki qalbigu hanti Adu muran kaga jiray waday say jacayl ka been anu imu qoshayo badweyniyo mawjad culus Adu muran kaga jiray waday
فين أنوي مقوش يوم بدوين يوم وجد ونوس معجزة وحي قد بران مدان مؤشدة وقبي مقيدة مركان أركا مرالي قصود دقا مركان رقيدة مغلا مغلا نواوان مغلا نواوان مغلا نواوان كسيدرا هاي هاي مغلا نواوان مغلا نواوان مغلا نواوان كسيدرا معجزة وحي قد بران مدان مؤشدة وقبي مقيدة مركان أركا مرالي قصود دقا مركان رقيدة مغلا مغلا نواوان مغلا نواوان مغلا نواوان كسيدرا هاي هاي مغلا نواوان مغلا نواوان مغلا نواوان كسيدرا يريه جنة داي مروي ما هاميت كليرتي نعوى أدي أمال نعوى أدي أمال نعوى أدي أمال نعوى أدي أمال ميري جنة ذاي مروي ما هاميت كليرتي نعوى أدي أمال نعوى أدي أمال نعوى أدي أمال نعوى أدي أمال أضو ماليو أدون متانا يقوبا يا عين مفتاح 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 أجعل كهو أنا كو عسومي أضو ماليو أدون متانا يقوبا يا عين مفتاح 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 أجعل كهو أنا كو عسومي ميا وحدة ريو نفتي ذا وحا انتي وحانا الملايك الري مال ضايع عشقاني مري ميا وحدة ريو نفتي ذا وحا انتي وحانا الملايك الري مال ضايع عشقاني مري معجزة وحي قد بران مدان مؤشدة وقبي مقيدة مركان أركا مرالي قصود دقا مركان رقيدة مغلا مغلا نواوان مغلا نواوان مغلا نواوان كسيدرا هاي هاي مغلا نواوان مغلا نواوان مغلا نواوان كسيدرا معجزة وحي قد بران مدان مؤشدة وقبي مقيدة مركان أركا مرالي قصود دقا مركان رقيدة مغلا مغلا نواوان مغلا نواوان مغلا نواوان كسيدرا هاي هاي مغلا نواوان مغلا نواوان مغلا نواوان كسيدرا ميري جنة داي مروي ما هاميت كليرتي نعوى أدي أمال نعوى أدي أمال نعوى أدي أمال نعوى أدي أمال ميري جنة داي مروي ما هاميت كليرتي نعوى أدي أمال نعوى أدي أمال نعوى أدي أمال
معوالي أمان معان وأدي أمل أيه تري مركاسي رنتي أمل قصحن من بدل أيه هستيدو لده لقى ما شكاكر دينا ولك شكينا يا حاوال إيه نرغى نسار رنتي وحربنا بل أني داودياشا قصة أمل إيه حسين إن وحير نوغتا تاوت والله إيه واش شكا دار لك ديان سوكوبو هستو بتحكي على لسا جعيل آت سمرتي أدي ومركاز سوق هنقاري حالك جوجا مدو لحسن حالك جوجا لحسن حالك سو رجعت حالك جوجا يبدأ تعود في مسونات هي UK جوكتا and مركي مركا قصة ذا هيست محمد رجع and أبا صاحب كي يوم مقع حاول تامر حسني وهذا وطن كجوجا هاي and موسيقى حكول رجع and حماد الدوي وحكى أدو السلام عليه وحنا كنا حفر رستي صاحب أدو غالية من الصومالية أهل ورية عبد القادر نظامية نظامية واتهاي حسين أما الكتب جعل لبات أما جعل سدحات ما دامك هذا ومرنا ها هذا نمر لبات وصومري مين سدحات حتى أنا اسمه اسم سكودين مش لبات كني يجبته ولا أرت يعني كا مرنا من يجبو وهاي بحق مثلا هاي يعني ها ستيبل من ستيب كده بعدين أما ستيب كده لما هذا أما كدوينه هاي مرنا من يجبين ويجرت أنا حليل بين هالسمية لكن حريرك مركان حلقة مسوقة. لا أسكاي. أي. مركو دنيري هاي. كان سكابل أوي هاي وحاول حريرك مسوقين هاي. هاي. وحال سديري قف كي سوي جد كلا جعل كان يسكر. إلا هاد ما هاي. إلا هاد ماس. لكن. بعد جوا بكو جرتا. لكن حسين هاي وحاد استري فلارت مرة يكو صامرت مرة بعد يكو قول على مرس دحات بل أنت طلوقي أنت وضعت مرة كتمر. ورت فليني بقول جرتا لكن تنوح على هاي. هاي. مرنوم من تجيبي. وتهاي إن حسين ود ما سنتهاي إن دتكو مركي إن لقصوت وحيابها يرير كم قيالي جي جعلينه كله إن مرك لقها اللي يحقو عن تذو كله حد عش الدنيا دي اللقصية إن عن ت أنا هاد أنا أنا عيو هيلك عن سوق خلاص هاي هيلك أنت هيلك كل أذه هاي أنت لو أنا أنت كل الدلاية أنت كل الدلاية أنا ده نحنجال هاي أنا ده فترة شيء باست ديو نسكت ريو بليز مركع عيال حمر عادية تي وما تسي ده حس داي أذيع ميلا بدل أوكي ما ده أما ده تكي هروة كل دهنا باست بريس مرة ببل عم بولا ده صرت إيه هلا يسي وحلا فا كل اسمه بيكستوم أنا هذي اللي كان عن دينين لكن دين ده حاجة عشة هاي جبل كي وكابل وات هاي هذا مركع عيال ده فاضم إلا على هذا نكوسهم برا حتى أنت صدقك هيلين محاوية فاسك دينايا تلفة تبقى غوانا أنا ضيوح عزيزة سوري عم بولي وحز ديارة والله فيه هورم يعنى إلا لفا حد مباتا ما ينقصتو عنا ذا وضنية في عن تحي عنا ذا كلك عطمت بابتا لكن نفتي معنا محاجة عشهو هاي محاول الدماء هاي هيلين كوكا إيو حيث الله ويا باستا ذا وحيف عبتانك هيلين فتاوة وضني شوما هاي عبتانك عبتانك حاجة على هاي اسبانديسك هاي اسبانديسك حبلوها لوغا وحدة ناك أنا كيرو دي أنا ما هي علامة دوما ممكن ما كرر لكن أنا كبر كل لا دمر كعلامة أوتها هاي هاي لكن يمكن لا بس بيت هاي واتهاي ولي عمل بادية ما تكت عمل بادية ما كل شيء بس لك بتي هاي ماشي قفت عن كل شيء أنا جو حال مكتشري كاني حتى أنا قفت عن كل شيء متعنا هاي هاي مجا حسين حكول مع سان حسن قام تانكية ويلنو اليوو جوغا لقيت عبي احتاج دي عرقتناها أنا يقول قلبي أنا عرقت سيدا أنتي رأي حسين أسكت سيدا فيلن كيو عدنا محلا شيكا جدوا عمل لابد مين أنا جدا أي رأي بمقتش لكين تباري ما لقو بان بحن هاي بات هاي إن هدين لقو لها كبران بديا لقو علينا حول راعة لغا ديها حسين هاي بحس مين لهم والله أنا دي مالي علينا قولها دح هاي هالكيان كسو يجيدو هاي جلالها بليبو بدنا وحالي لها
ما إمادت ما ذات كارس وبوقتت هي لكن دي ورجينا يا إنها إيه قصة الصومالي أيوة سمعت عنها وحوى قفل الملأ ده وتعالى وإيش الصومالي إيش كارتا وتحي إن حيوانات محك عبستا وفلو يقطع والله أنتوا حنتوا عبستا أنتوا حنتوا هذا محكم أنتوا عندكم وكل يين حتى عند حيوان هذا قارة وجيده هذا لقى عبسة ذا هو قارن مرك أركتو حصل هذا إني دق دق بدنين أو كوبنا عاد أركي سمانك كبت هذا وحكة دي أنا يعني أدني لعبت مسك هي مصنع عبته مصنع عبه هي مشاريع كبرى ودرب هي دوقني محاول أنا كروش كيف أنت هذا سارة يا وتحي إن دمرك وحبالوية قانا إني أد مصير بديهين هذيك مصير روم ده أنا ما قرر. إن أرتا لبشي بتقرب يعني. ما كل هران. هاي. الشيء اللي هي جعل مسير مرنا ما كل هران. هاي. الله معنا. مسير كهذا حد. مسير جري جعل ميردو جعل جري إنه مسير مجر. هاي. ولا قام. وارك الدرية. ما مسير صرت. ما حاول مسير هو. هاي. سير الله محيري. مسير كهذا وح وح كفرت وح وح كدش لامه نقضي. ما هاي. حلقة بتبالي. دقال قبوة. وتهاي حسين هذا ما سنتي رناتي أنا كده بدي أشوف حرب ده بالسؤاله كوجرة أمريكان أنا جو إحنا وجر كويدينا إن أبنا هنك كاس ودينا حسين وحوي أبى شو سلوك كلا فرت حتى غفور يعني خلي خد الله تعالى هاي ده وده عشان أبنا دي محبيه أدي هذا يصير فك فاجي هاي أنا بس كسؤال بدنا أمريكا حلا يا أيقنا فترك ده وده عشان يقولنا عن أمريكا حلا يا بالحسين الربائن أنا كلا تفنا هسيس أنا كفى إذا سنة وحيا باينه وده إذا كم دليلني إن هذا الكبدن مدام هذا قصدي سيان كسو قدمني أما لو إنه وشي كي قصدي صدا وديال وعرنا بالهيست حكت إبرامشكا محينو سوق بني الهيست حكت وحال مع هذا ليه ملول ليه ملول سيدا هرت ميت كويدي يعني هيسا حاجة إفراح طلمون أمال ليه ملول وحكا بحسن مجيدة وحاو عادر فان فاضم أصولها هاي فاضم مرق دادس لا أصوق هذا نجعل أصوق دادس أنا وحاو عادر يا الحياة مرق غارسل هذا أمان أمان أم الجعول أو الحياة أنت سؤول الحياة حاوة حولي يا حسين أنا ومرة بدادس وابكا عاقنا هاي با أنت مجعل كي وجيدة أمانتا لهم هستي لهم اللول سيدا هستي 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 كلية يعني أنا أريد إلى حنك تسمي أنا هستي يوري سعفان كسو قلي هستي هذي كو قهري سوا سيدا هاي وات هاي يكو سعطة قصدا راهي قصدا ما كو سعطة عير صحيب كي أولو معاو تامر حسني أنا أقول لك بحان قرص ضي دبكيجا دوا عبوغها لدي كرين انتو دولار رغي جركيجا يدي ذي انان دغاقو بحان قرص ضي دبكيجا دوا عبوغها لدي كرين انتو دولار رغي جركيجا يدي ذي انان دغاقو Dabty, dabty, defta, defta, kagoi, dunigina, mauno, dupte auga, dupte, dabty, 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 defta, defta, kagoi, dunigina, mauno, dupte auga, dupte. ده
kadamba ada uyelo hello hello helaleya nolashana abada maystire hello hello helaleya miyan kugu deli karaya adumban kadu sugaya Dadamba ada uyelo hello hello helaleya nolashana abada maystire hello hello helaleya miyan kugu deli karaya adumban kadu sugaya Qorta deer iyo abadiyaha dhamoy midabkaaga dhinka Dararta narkaan ku daygagay dhamaan xubnahaaga kala digan Qorta deer iyo abadiyaha dhamoy midabkaaga dhinka Dulko dulko roob ku dibcay Dirtu dirtu ay agarta Dema lula iga digato Dutte auga adubta ye Dulko dulko roob ku dibcay Dirtu dirtu ay agarta Dema lula iga digato Dutte auga adubta ye Dadamba ada uyelo hello hello helaleya nolashana abada maystire hello hello helaleya miyan kugu deli karaya adumban kadu sugaya Dadamba ada uyelo hello hello helaleya nolashana abada Hello hello helaleya miyan kugu deli karaya adumban kadu sugaya Hello hello adan kadu sugaya sida hay karila demalula qasadeed waad noo sheekaysay adiyad waa tahay ma jiraan heesa karo aad qaaday mise heesa cusub aad ku rajaynayeen tahay Xuseen inaad soo bandhigto wallahi heesa badan aan qaaday laakiin markaan waxa rajaynayaa kaalin badan inaan soo buuxiyo qofka fanaanka uu yahay wadooyin badan oo banaan dhankii jacaylka dhankii wadaniyadda dhankii daadiska dhankii ammaanta waxay u dambeeyeen markii la ii caalinay markaas aan alaab soo geli doonaa oo madfaca marka marka waxaan rajaynayaa dhankii wadaniyadda inaan u weecdo maxaa fanaa u tahay yaa fanaa u tahay wadankaaga soomaa markana bulshadiya wax geliyo wadankiya macnaa hees wadaniya oo dadka dhan tusaal u noqoto kulliyaa hees badan waxaa jira wadanka tusaal u ah inaan mid kamid insha allah aan soo qaadanayo aan aad uga fiirsaday oo weliba aad is leedahay allay lahay waa midda keliya ee Xuseen cishqigii saxda maalmaha xurida la dhageystay heesahaasi weliba inaad badiso isku dayday waa jeclaan inaan badiyo madaamadaan ku hirgashinaysa waraan sanadkii inaad toban heesa soo saaro mise aad igu raadso marka waan rajaynayaa kulay kama fiirisa doono waxaa waaye hore uwadi doonaa waa tahay heesahadda badankood lagu dhiibay kuwa jecele oo badnaayeen adoona lagaaga barin daadis haddii lagu dhaha ka waran bal tan waa daadise Xuseen iga qaba bal wallaahi inkastoo niidahan aan jeclayn daadis haddana waxaa waaye maxaa fanaa u tahay waa macnaa
مدفعس واجمي دونا كلي وانا اجمي دونا اذا كدعا كدعا انا مالين تاسو حواي وانا نحسن كسونا حالة سامي هيني فادو مرسا بدشي فادو مرسا واتهاي ان اقيارتنا داونا ساي قوي دحي برامش كلي فانكي سوغان تا ايو كوغدو جرنا تي بيك الشغل انا ويدي كاقي مانا ايا نيقو فاضما مركاسي ان هل كان اذي كلاسو عدسين ايو حسين با مرتي اوغو اه مداما انا سريب بال حسين قورت سوق ابو وحو هايبا كرهيبا وان كرهيبا ناي انتو نقول لي مانا مركاسي لما استران دونا ان حسين هدي لغو لهو كوران ان والدكا ايو كودحان قبران انا قو كنني أدبوسن دوتا مدد أدي غرفات أما جعل بدن أسود ودينا إيجبت بل أدر جوك هذي لغة تلا أنت قبل عامل هيت مفكر لي هيت أنا باش يتيس هذا الوالد من جديد كرو أي جعل كنا هيا باش تيس أي تنحاول تمر بوالد كحال تحكي لك إني ولا يعني بحاجة رأي ندب بدن أو تأساس قلت السكوت ولا السكوت قصبي هذا أنا دعدي والد كأي قرب شتكت يوم أنتي تبغى نوال هذا الجعل هذا أنا قفك يا سيعلى ذلك حقوقه كولي هاي وقت يا سبسو قادت هاي والد يا ماشي مالو حقوق لي هاي إبلاي جوجي إبلاي أرس هاي لكن أنا حاسمي لها أنا قلبي جعلك دليني والد كين كفرحنا لي قرشة أمكين لها هاي قرشة سالس كروا ما أيضا لي لهاد قفتان والد كي يقدرين بل كسامير حقيقة كمي مانين لكن جعلك بضن هذا قسين لها حاسمي لها إنكستو قبدي حقنا ولا قاقد قينت ولا قاقد قينت إنكستو قبدي إسيجي قف بان كل كورسين هرتني حق دمرك ما كره افر لي بني سوما لكن دمرك لما مقشي هرت لكن ما لما مقشي كرو حواي سمو ورك وحا بس كمو قال انت كلا اسكو غليين لكن مرك كلا اسكو ما دو دن كان وحاواي وجي اسكو بدل اي مرك حان لي لها اني كل حال ما صبح لها حال ما صبح لها واتهي ان حدي لو دي لها كورن ان وح ان نقو فنان مد مرك لا غود باي ان وحيابها كلي عانك لو نقو كم حكمدا إن ذلك وحكا نقطة إن مجادلست أن نقطة ولقى هرتنا مجادلست أن نقطة مسكودة واحد يشر وايد والله هتر وايد أجل وجران لكن واسكودة يبغى حاول وايد بنا أجل أي هنا معناها جلين كان هذا وجعل هاي إن ولي بحاجة جعل هاي لك أكثر من بين النقاط هي لك سعد وجعل هاي ولقى مركا فيلمان مترجم تادي يقول نفتر كا حد بدنا نعمل كده دينا مشكل بقط نو نو أي سدوين فيلمان تتقال كجعل ككير جعشة فيلمان تجعل كجعل واللي بقصة ضع بلا شان كودة على يائل حسين عشق يا بنا ناس تعده إن هذا معنا لقى في جنكر لك دادس كان وعادك كفو كان أو كنيران يو تردادي شقكم اللي أنا كجعل كفاضة ما يسوي دوي قبل ليح جعلك جعلك أنا بدو أدرس هي نود على جيراني وتحي دونك وحنا قاعد يقولي لها إن حلبان نقطنا وزير نقطنا مدحونا نقط كيبات جعشة والله هرت إن مدحونا نقط إن الوزير نقط بحكم إن قف شرف الأول جعلي أنا نقط هاي أنا حنجعل على قف للجعلي أنا نقط أنت هسبوا لك وجعل هذا وحن قبها هذه يقولي لها حق ما لقيت ماد والله حنجعل على أنا نقط الدنيا جود هولد وبري أنا أقول له waxaad leedahay dalku marba dhinaca laga dhisi karaayo marba hadaan hanuuninti dadkii ka dhisno igu filan inta saal leedahay wa tahay madama qabihi dambe barnaamijkeena ku sii siqeyno waxa rabnaa xuseen ani daawadayaashu maxaa nagu soo gootinay marka xiga walaahi isla xajirta heesay kamid oo lagu caawiyo dadkii jacaylka doonti jacaylka magaciyaashi waa baxan horta doonti jacaylka allah kaanta عشان سوستا دعوة إيطال محاي هبلاي مقع وسوقات بيس هي مقعدي قبل هوا سيري ما اسكي جرته هي فاضمة اسكي جرته هي مركو حاوة ولي دعوة إذ مدما هرطم إذا كل شيء فاضمة مقعدك لكم مدما واسكا قبوبية ملا فاضمة قيل مقع سقال وا هي واسكا قبوبية هذا المساكين نمو هذي عمل أنا هو يقول لعنا هذا دونتي جعلك أنا كنزة دونتي جعلك هيس أريد سلف عن ياسمي لحن قحق فريق رستي ما سمع سهرت أريادي لا لا سيسن سمي أبغى سيس. أكواسكوت يعني أنا سمي ما جعل هاي. الحمي استوري كمان قط. والحيس تياد أنا قال الحمي. المزيكيستان. سيشن كح. أنا سيشن أقول جعل لك اسكوت يقولي. إن اسكوت دي بتمسكوت هيدا مارك. لا لا هرجينا لك. وتحي إن مركان دونتي جعلك يقولي به إن حسين أحمد علي عشقي أيان هذه النا نقول صدق ما شاء الله ما دام قبل قبل برامشك فانكي سوغاتا إسر سوغار.
كبقرشا إيو حيرا دشادو دائوا إلهي على فايقو كادرو وادي دقدو طوب كبقرشا إيو حيرا دشادو دائوا إلهي على فايقو كادرو داي داي غاقيو دوني استاذبا مدبادان كدالو سيدان كدول تكنا badan ku galo sidan ku dutakna dan tiri ilawe dan ti jail kiyo dan ti jail kiyo hada qalka yudumin safur dushedo andal fisima اندل حسني دوجع الى دوجع شخ
واتهاي هستي دون جعل أي هاد مركزي فنان كعتك بحسن عتك لازق له حسين أحمد علي عشقي ومركزي هاد قيبه ودم بي برامج كأيانا مركزي وسقطني واتهاي حسين مدام بقى بقى بدي برامج كأن قال إنه هلي لو فرصة يا تسلي هاي بلا صحاب هذا فنانين صاحبة زي فرحان جوري تقدير نظامية عمر الكعسة سيدوك الحان سلامة يوتيوبر كعنك أسد مدريد صاحب كايا سيدوك الحان سلامة يا صاحبة زي كوميديا هاي حسن باشي إسماعيل سيدوك الحان سلامة يا محمد نقطاعة عبد الله جني عبد الرحمن شريف صحاب تمسك كوبكر حاليا صحابي انت عنك تيجو حاوي انت كجرتان أدان لو ما يترنا يا وقتي ولا مانا واتهاي aan filayaa inaa ka wada gudoomaysan Xuseen markaasii barnaamijkeeni fankii suugaanta wad ka daawaneysan TV-ga Shabeelle xaruntiisa Muqdisho oo TV-ga ku leeyahay ayuu idin kaga imaanayay waxa martii uu ahaa barnaamijka gala qayb qaadanayay oo waqtigiisa quruxda badan inay siiyaan aad ugu mahadcelinayna fanaan aad u daayar aad u cod macaan Xuseen Axmed Cali Cishqi oo dhanka abaha jaceelkan anigu ugu magacaabay markaasi heesa qurux badan halkan ku soo bandhigay waana filayaa in heesiisu aad ka wada bogoteen qof walbaba markay soo gasho loo kacayo jaanta Duru Xuseen anigoo Faadumo Cabdiqaadir Xasan ayaa idin soo saaray oo halkan idin kala socodsiinaya waxaan aad ugu mahadcelinayaa dhanka farsamada iyo kamerada Maxamed Cabdi oo kaalin mug leh barnaamijka asaguna qayb weyn ka geystay aad ugu mahadcelinayaa Cabdi Axsiis Cali Guuleed asaguna sidoo kale aad baan ugu mahadcelinaynaa in barnaamijka la mid ah dib ugu kulmi doono waa Faadumo Maxamed عبدي يقولي بعبد عسيس يو فنان كينا وإذن له نبعد دينو اسمان رافنو كلا نحيسة له باي باي.